السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا۔ ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم واقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مزار بیم و مڑاداریں بلوچ راج ءِ میر و منگہیں بچان و شہناز و شہبانکیں مات و گہار و چک و اولاداں۔ در حقیقت منافقانی ہجوم و آیانی وجود و آیانی کارپد گیشتر مدینہ منورہ ات۔ یکے نہ ات، ادا یک رمبے ات۔ بلے یک کسانکیں گروپے، یک کسانیں گلے چہ مشرکین مکہ ءَ و چہ آ دمگ ءِ مردماں ہم ہست اتاں کہ آیاں ہم منافقی گچین کرت ات۔ آیاں ہم نفاق ءِ راہ انتخاب کرت ات۔ و آیانی مقصد ہم ہمیش ات کہ گیشی بی ما ہمائی ہمراہ بیں۔ آ اے و گندگا اتاں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم روچ پہ روچ دیما روان، آئی کاروان مستر بوان، ہمراہی گیشتر بوان۔ بلے قریش میر و سردار و نواب آ اوشتاتگاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ ءِ دیما۔ و آیاں ہچ پیمیں وتی اے کنت ءَ را یلہ نہ دات۔ گڑا بہترے کہ گوں اشاں ہم گون بیں، گوں آیاں ہم گون بیں۔ اشانی بابت فرمان کنگ بوت، فما لکم فی المنافقین فئتین۔ چے گپے، چے بوتہ شمارا کہ منافقانی بابت شما دو گپے سرا ئے؟ شمئے خبر یکے نہیں، شمئے گپ و شمئے ذہن بہر۔ فما لکم فی المنافقین فئتین۔ لہتے چہ شما گوں آیاں ترند و سکیں رفتارے منوگراں و لہتے گوشن نہ، بلتش، پرواہ نے، چاریں باریں چی بی چون نہ بی۔ اے و شمئے وتی فکر و خیالاں کہ شما اے بابت دو فکرے و دو لیکہ واہندے۔ اللہ خبر یکے، واللہ ارکسہم بما کسبوا۔ اللہ رب العزت آیانا آیانی ہمے کفر و ہمے نفاق ءِ تہا شکون دیما دور دات۔ و آ ہم بما کسبوا، وتی ہمے کسب و کٹے کہ کرتگش، وتی ہمے کار و فیصلے کہ کرتگش۔ اللہ ءِ بندیاں اگر بچارے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خالص و مخلصیں ہمراہاں تہا انچیں بزگ و بے وسیں مردم ہم گوں کہ یک بوچی تماہ و امیدش مان نے۔ بلے ٹک ٹک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہانی تہا مزن مزن نوابزادہ و سردار ہم ہور ہم۔ آیان ہم تک نہ چنڈی کہ مئے قوم چے گوشی، مئے مردم چے گوشاں، مئے خیر و نفع چیے۔ آ ٹک ٹک و مکا مک اللہ رسول ہمراہ و شما ہم انچو ببے۔ بلے واللہ ارکسہم بما کسبوا، آیانی ہمے کرتگیں کارانی سبب ءَ اللہ آیان دیم پہ چیر دور دات۔ ایا و شما منتظر ءُ وداری ءَ کہ بلکہ اے یک روچے لیٹ کننت و کاین شمئے گورا۔ اے چیز ءِ دل مانگ و واہگدار مبے۔ شما اے بزانے کہ آ دیم پہ چیر اللہ پاک ءَ دور داتگا، گڑا شما چی خیال ایں کہ اتریدون ان تہدوا من اضل اللہ؟ شما ہمے ارادہ ایں کہ کسی ارا کہ اللہ چہ راہ گار کرتا، شما ارا رہشونی بدے؟ چو نبی۔ آیانا کہ اللہ چہ راہ گار کرتا، آ اینگر نہ آیا۔ چیا کہ ومن یضلل اللہ، کسی ارا کہ اللہ چہ راہ گار بکن، فلن تجد لہ سبیلا، گڑا تو پرائی راہی نہ گندے۔ تو چشیں راہی نہ گندے کہ آ راہ گورا تو آیانا سکین بدیے و آ ہما راہ برونت و پہ وتی منزل برسن۔ و ایشانی وتی جندے یک ارادہ، وتی جندے قصد ایشان ہست۔ و ایشانی وتی جندے ارادہ و قصد ایشن کہ ودوا لو تکفرون، ایشانی دلی تمنا و واہگ ہمشن کہ شما ہم کفرا برو، شما ہم چہ اسلاما برترے، نعوذ باللہ۔ ودوا لو تکفرون کما کفروا۔ چہ پیم کہ آ کافر بوتگاں تو کفر تہایاں، آیانی واہگیں کہ شما ہم ہما پیم کفر بروے تو کفر بزورے۔ چیا؟ فتکونون سواء، اور شما و آ برابر بے۔ نہ یکے دومی ءَ بیمے پاترپے داں، نہ یکے ءَ را چہ یکے ءَ ترسے و ڈاہے بی و نہ یکے دومی ءِ بابت ءَ فکرمند و پریشان بی۔ بلے شمارا اللہ ءِ حکم ایں، فلا تتخذوا منهم اولیاء، خبردار چہ اے مردماں کہ کاینت شمئے کرا اسلام، چہ شمئے کرا در کاینت و روان پدا بت پرستی، گڑا یاد کنیت اے خبرا کہ فلا تتخذوا منهم اولیاء، فلا تتخذوا منهم اولیاء حتی یهاجروا فی سبیل اللہ۔ گڑا چہ اشان شما ہچ کس ءَ را وتی بیل و براہندگ مہ لیکت۔ ہچ کس ءَ را وتی بیل و براہندگ و دوست و یار قرار مہ دئیت۔ تا اے حالت ءِ تہا، حتی یهاجروا فی سبیل اللہ، تاکہ اللہ ءِ راہ درآیاں، ملک و ڈیہ و قوم و راج و چک و اولاداں بلاں درآیاں۔ وقتی کہ در آہتاں گڑا اے شمئے، شمئے و آیانی بیل و براہندگی و دوستی گڑا قبول۔ بلے فإن تولوا، اگر اے ہنچو کہ چہ شمئے گورا پاد کایاں تو وتی مردمانی گورا کہ رواں، کفر ءِ تہا بر تراں، اگر ہمے پیم بر ترتاں، فخذوهم واقتلوهم، گڑا آیانی خیال ءُ پرواہ ءَ مدارے، بگر تو بجنتش، بکشتش۔ حیث وجدتم، ہر کجا کہ بگندتش، اے راہیا، سفریا، اینگر و آنگر یا ہر کجا کہ دست کپتن بگرتش۔ فخذوهم واقتلوهم حيث وجدتموهم، ہر کجا کہ شما آیان دست۔ ولا تتخذوا منهم وليا ولا نصيرا، و چہ آیاں ہچ یکے ءَ را وتی پشت و زور و وتی کمکار و مددکار جوڑ مکنے کہ آ شمئے ہمراہ نہ، شمئے دشمن۔ و شمئے و آیانی دشمنی ہنچو کہ شمئے ایمان ءِ دشمنی ایں، ہنچو کہ شمئے آخرت ءِ دشمنی ایں، ہمے پیما اے دنیا ءِ تہا ہم شمئے ہمے پیما دشمنی ءَ کناں۔ گڑا بہتر ہمشیں کہ اے قانون ءَ اللہ ءَ خیال بدارے و چہ منافقاں، توری مدینہ ءِ منافق باں یا ہما گل و گروہی کہ چہ مکہ مکرمہ ءَ برے کہت مسلمان بوت، پدا برترت و کفر اختیار کو، چہ اشاں کس ءَ پہ وتا دلی بیل و یار و براہندگ مکنیت کہ اے شمئے ہچی نہ۔ و گوں ہمے دانکا مرچی دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ تعالی کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ خیر و برکتانی سبب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.